Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. In the name of Allah, we will continue explaining chapter 1 in course Advanced Computer Network. The chapter title is WAN Concepts. As you remember, in the last session, we stopped at this topic. We discussed the WAN link connection. We have this category as illustrated here. We have two options to access WAN. In order to connect an enterprise site to a remote site or teleworker site, we have two choices, maybe private, and the other option is public. Public is free or low cost using the internet, but the private option, which is done through a WAN provider, okay, we have many options, maybe dedicated line using a leased line, or maybe switch it, whatever it is, a circuit switching or packet switching. You have to pay for the cost of using or renting this line. Okay, I'll translate in Arabic. لو حضراتكم فاكرين المحاضرة اللي فاتت آخر حاجة كنا بنتكلم عنها الـ WAN Link Connection Options، إيه الاختيارات قدامنا عشان أكومنيكيت أخلي الشركة بتاعتي اللي موجودة في سايت تكومنيكيت بـ برانش لها أو فرع تاني في مكان تاني. قلنا ما كانش عندنا غير اختيارين يا برايفت يا بابليك. البابليك طبعا رخيص ما بدفعش فيه فلوس لان بستخدم فيه شبكه الانترنت، اما البرايفت فده الكوست اللي بالنسبه لي وعندي اوبشن يا اما ديديكيتد يا اما سويتشد. الديديكيتد بستخدم فيه ليز ذا لاين اللي هو ده زي اكزامبل تي 1 على اي 1، اما السويتشد ده عندي نوعين يا سيركت سويتشد يا باكت سويتشد، وده في انواع ثانيه هنتكلم عنها ان شاء الله في محاضره النهارده بالتفصيل. اما البابليك اللي هو باستخدام الانترنت فده بيستخدمه برود باند او في بي ان اللي هي فيرتشوال برايفت نتورك، وفي انواع تانية من الكيبلنج والتكنولوجيز ممكن اتعامل معاها برضه هنناقشها بالتفصيل. فالتارجت بتاع المحاضره دي ونهايه الشابتر ان انا اتكلم على كل التكنولوجيز المختلفه في التري ديت، سواء السوليوشن الاولاني ان انا اربط الشركه بتاعتي بالافرع البعيده يا اما بالسوليوشن البرايفت، وده طبعا له ميزته انه السكيورتي بتاعته عاليه، عيبه الكوست ان انا بدفع ثمن ايجار الرنت بتاعه الاجهزه والديفايسز. ميزه الثاني اللي هو الحل البابليك الكوست بتاعته قليله لان هو بس اشتراك الدي اس ال او اللي هو الخط الانترنت، طبعا عيبه السكيورتي بتاعته ايه مش مضمونه، فلازم اتعامل عشان اكسس الداتا من ريموت سايتس باستخدام فيرتشوال برايفت نتورك او سوليوشن اخرى. تمام، ناو we will start discussing the first technology or the first topology which is called the first connection technology which is called leased line. Leased line, if we back to the tree, the classification tree here with the leased line, we select from the WAN connection option the private solution which is dedicated and it is called leased line. Now we will discuss this technology. We have two options, T1/E1, T3/E3. Okay, now let's start. When a permanent and dedicated connections are required, a point-to-point link is used to provide a pre-established WAN communication bus from the customer premises to the provider network. Point-to-point lines are usually leased from the service provider and are called leased line. I'll translate in Arabic. بيقول الكلام دوت ببساطة شديدة إما يكون عندي عايز اعمل كونكشن من نقطه لنقطه ما بين شركه موجوده في مركز رئيسي والفرع بتاعها في مكان بعيد، يبقى ساعتها الاوبشن المناسب ليا وان انا اقدر استخدمه هو الليزد لاين ده او بنسميه ديديكيتد لاين دوت اللي هو بوصل فيه من السورس للديستنيشن. ليزد لاينز هاف اكزيستد سينس ان ذا ايرلي 1950 اند فور ذيس ريزون ار ريفرد باي ديفرنت نيمز ساتش از leased circuit, serial link, serial line, point-to-point link, T1/E1, T3/E3 lines. The term leased line refers to the fact that the organization pays a monthly lease fee to a service provider to use this line. Leased lines are available in different capacities and are generally priced based on the bandwidth required and the distance between the two connected points. I'll translate in Arabic. معنى الكلام ده يا جماعة بيقول لك الليز لاين دي تكنولوجيا مش لسه ظاهرة اليومين دول، ده من سنة 1950. لها أسماء كتيرة قوي، يا إما بتسمها ليزد سيركت
يا اما سيريال لاين، يا اما سيريال لينك، يا اما بوينت تو بوينت لينك، والموست يوزد او اللي بيستخدم T1 سلاش E1 و T3 سلاش E3 لاينز. لو رجعنا باك تو ذا تري كلاسيفيكيشن تري عندنا هنا، هتبص اهوت اهي، واحنا في الوان اوبشن برايفت ديديكيتد ليست لاين او T1 سلاش E1 و T3 سلاش E3. طيب T1 دوت زي ما هنعرف ده this is the standard, the American standard which stands for T carrier system, and the E is the Arabian standard which stands for E carrier system. ودول أنظمة عيارية اللي هما بيقيسوا بيها سرعات خط مين الليزد لاين ده، تمام؟ الخط ده بيتسمى ليه بكلمة ليزد لاين أو ديديكيتد لاين؟ لأن حضرتك أو الشركة بتدفع تمن إيجاره، والتمن ده بيبقى مانثلي شهري او سنوي زي ما بتتفق مع مين، مع السيرفيس بروفايدر اللي هو مقدم الخدمه، وبتختلف من مكان لمكان على حسب مين الباندويتس اللي هي السرعه والديستانس ما بين التو بوينتس دول. زي ما احنا شايفين as this illustrated example we have the headquarter of the organization of the company which exists in the New York office, and we have a remote site which exists in the London office. They are communicated to each other using what? Using T3, and from here E3. T is the standard American and E3 which is the standard Arabian line. So the line or the leased line or the dedicated line is symbolized as T1 slash E1 or T3 slash E3. The difference between 1 and 3 is the speed. I'll translate in Arabic. في المثال الموضح قدامنا، دفع الشركة اي سي سي في نيويورك والفرع الثاني والمكتب الثاني في لندن متوصلين مع بعض باستخدام مين ليزد لاين اللي هو قلنا T1 سلاش E1 او T3 E3. الفرق ما بين الثلاثة والواحد دي يا جماعة هي السرعة السبيد، وطبعا قلنا T ده اللي هو العيار او الستاندرد الامريكاني، اما الاي الاوروبيان الستاندرد مين الاوروبي، تمام؟ ودي طبعا الكلاود بتاعتنا او دي النتورك بتاعتنا. اوكي طيب Service provider use T1 carrier system to define the digital transmission capability of the serial copper media link, while the Arabian uses the e-carrier system as shown in figure. For instance, a T1 link supports 1.544 megabit per second and E1 supports 2.048 megabit per second. T3 supports 43.7 megabit per second, while the SC connection supports 34.368 megabit per second. Okay. Optical carrier, which stands for OC transmission rates, are used to define the digital transmitting capacity of the fiber optics network. I'll translate now. زي ما قلنا يا جماعة T والE دول اختصار، ديت حاجات ستاندرد المقاييس أو سيستم نظم القياس بتاعة السرعات والكباسيتي بتاعة الخطوط ديت. قلنا T carrier system ده مستخدم في أمريكا، والاي ده الاوروبيان مستخدم فين؟ في اوروبا، اوروبيان ستاندرد او اي كارير سيستم. وكمان عندنا التالت بقى، الاثنين دول للكوأكسيال الحاجات المصنعه من الكبر ميديا. في عندنا الاوبتيكال كارير وده الستاندرد التالت اللي هو اختصاره اي او سي، ده بيقيس الترانسميشن ريت لمين؟ للداتا اللي بتمشي في الفايبر اوبتكس نتورك. قال لنا ملاحظه ظريفه دلوقتي، السبيد بتاع كابل تي 1 ده T1 سرعته 1.544 ميجا بت بير سكند، وقلنا قبل كده الترانسميشن داتا في قلب نتورك او انترنت بت بير سكند، لازم تقول لي كده مش بايت. ليه؟ لان بنقل ديجيتال 1 0 0 1 1 0، ما بنقلش بايت بايت، لكن الستورنج الداتا على الهارد ديسك او على الميديا فلاش ميموري او كده ان تيرمز اوف بايت، اقل وحده من الداتا ليها معنى اقدر احتفظ بيها على هارد ديسك كاركتر اي او بي او سي او 1 2 او 3 ديجيتس، فده او ده بياخد اتليست ايه 1 بايت، لكن انا بنقل النت بت بت. طب نرجع نبص على السرعه ده بتاع تي 1 اللي هو الفيرجن الاولاني كام؟ 1.544، والاي 1 الاوروبيان 2 وكام؟ و48. طبعا ده ايه السرعه بتاعته اعلى، في حين التي 3 الفيرجن الاصدار الثالث من التي 3 اللي هو الامريكان زاد بقى كام؟ 43.7، والاي 3 كام؟ قال عن مين؟ عن التي 3 ب 34 و 368 ميجا بت بير سكند. طب الحاجات دي بتتحسب ازاي؟ هنشوفها قدام شويه، تمام؟ هنشوفها، بس الملاحظه التي 1 كان سرعته قليله بينما الاي 1 اسرع منه سن، فلما جيت تي 3 بقى اسرع
الاي اس قال لي ايه سنه. طبعا هي مش قل وزاد، ده مش مقياسنا، لكن هنعرف ان الكابلات دي بتتكون من انواع من التشانلز. التشانلز دي بسبيدز معينه، اما نيجي نحسبها على الكالكوليتر لايف دلوقتي هنعرف ايه الارقام دي اتحسبت ازاي وجت منين. طيب now we will discuss the advantage of using leased line or dedicated line and what are the disadvantage or dismerits of using a leased line. We have three advantage and the two disadvantage. The first one is simplicity, the second one is the quality, and third is the availability. For the simplicity, point-to-point communication link require minimum enterprise to install and maintain. For the quality, point-to-point communication links usually offer high service quality. If they have adequate bandwidths, the dedicated capacity removes latency or jitter between the endpoints. The last one of the advantage, which is the availability. Constant availability is essential for some applications, such as e-commerce, point-to-point communication link provide permanent dedicated capacity when it is required for the voice over IP or video over IP. I'll translate. دلوقتي هنتكلم عن المميزات ان انا استخدم ليز لاين كتكنولوجي في الوان. لاحظوا يا جماعه ان احنا بنتكلم دلوقتي على الكونكشنز دي وكل اللي جاي ده كله ان انا استخدمه فين؟ في وان. طيب اول حاجه السمبلست بسيطه، ليه؟ هو كابل زيه كانه طبعا، بس مش نفس التشبيه، اللي هو بعمل ايثرنت بتوصل لان عندك في البيت، بس طبعا الكابل ده اللي هو كابل سبيشال مش زي اللان اللي عندك في البيت، فبتوصل من نقطه لنقطه. فسمبل بوينت تو بوينت، ما بيحتاجش اكسبرتيز عاليه ولا انستليشن ولا مينتيننس عالي. الكواليتي الجوده بتاعته جامده، ليه؟ لانه اللينك من السورس الميل للديستنيشن، مفيش بيريموف الليتنسي، مفيش تاخير، مفيش اي ديلي، مفيش الكلام ده كله. الافيلابيلتي طول ما الخط واصل فهو متاح، وبالتالي ابلكيشن زي الاي كوميرس البوينت تو بوينت كونكشن بتبقى بيرمننت، يعني دايما الدوام لله وحده، بس يعني ايه شغال على طول، طول ما الخط ده از اون فالداتا تقدر ايه ترانسميشن. فدول الثلاث مميزات اللي موجودين في الليست لاين. وات ار ذا ديت ادفانتج؟ كوست اند ليميتد فليكسيبيليتي. كوست بوينت تو بوينت لينكس ار جنرالي ذا موست اكسبنسيف تايب اوف وان اكسس. The cost leased line solutions can become significant when they are used to connect many sites over increasing distance. In addition, each endpoint requires an interface on the router, which increases the equipment cost. Limited flexibility. When traffic is often variable and leased lines have a fixed capacity, so that the bandwidth of the line seldom matches the need exactly, any change to the leased line generally requires a site visit to buy the ISP personnel to adjust the capacity. I'll translate now. عندنا عيبين خطرين جدا في استخدامنا الليز لاين. الكوست التكلفة بتاعته وان هو limited flexibility. يعني ايه الكلام ده؟ الكوست طبعا هتختلف عشان نكون واضحين على حسب المسافة والباندويتس. يعني مسافة كبيرة يبقى الكوست هتزيد، والباندويتس برضو سرعة كبيرة برضو يبقى الكوست ايه هتزيد. وكمان لما بقى تتخيل ان الشركه بتاعتك لها مالتي برانش او اكتر من فرع وعايزه كوميونيكيت باكتر من ليست لاين، فالكوست هتزيد ايه طبعا بفترة. تمام، ده بيتطلب برضو هاردويرز معينه وانترفيسز لراوترز عندك عشان يبقى كل انترفيس بتكونكت بليست لاين وهكذا، فده هينكريز الايكوبمنت اي كوست. فعموما الكوست بتاعه اكسبنسيف، وده ناخد بالنا اهم معلومه هنا في الحته دي في التكنولوجي بتاع الليست لاين، ان هو يعتبر ايه اول حاجه is the most expensive type of the one axis. دي فاكت. طيب تاني disadvantage عندنا limited flexibility. وان ترافيك زي ما حضراتكم عارفين الترافيك في النتورك وفي الوان، طبعا احنا لان احنا بنتكلم على الوان، بيبقى variable not fixed. تمام، وبالتالي الباندويتس بتاع اللاين اللي هو الديديكيتد لاين دوت ما بتماتشي، ما بتعملش ماتشنج للاحتياج الاصلي، يعني ما بتتفقش مع مش ثابته. انا بقول تاني النتورك بتاعتي متغيره، اما ايه لكن ده ما بيقدرش يماتش مع ده، فده بيتطلب ان كل شويه ان الاي اس بي بروفايدر يجي او الوان بروفايدر يعمل ادجاست للكاباسيتي للاتنين مع بعض، الخط مع الوان ترافيك، عشان ايه ما يحصلش اي مشاكل. فده تاني عيب. طيب last information or last knowledge here you have to know is about the layer 2 protocol is usually HTLC or TPP.
Layer 2, as you remember from the OSI model, we have several layers. Layer 1, which is called physical link layer, and layer 2 here that we discuss is called data link layer. Data link layer in the WAN uses maybe the protocol HTLC or BBP point-to-point protocol. We will discuss them later. Okay. Now we have finished illustrating the first technology or the first connection type, which is called leased line. So I can ask you a question like, what is this technology? What are the advantage or the disadvantage of them? So you have to discuss the three advantage and the two advantage. And in this line is focusing on, this line, the cost of this line is very expensive and maybe the most expensive technology. And also you have to mention that in this list line, its cost or its fees depends on two factors. The first one is the distance between the two points or the two sites and the bandwidth. Okay, now go to the next technology, dial-up. Dial-up back to the tree in order to know where we are. Okay, now. We discussed the WAN, private, dedicated, leased line. We talk about the two technologies. And now we go to the other branch on the tree, WAN, private, switched. Now we discuss the second day, switched. Okay, ماشي. Okay, BSTN and ISDN. We'll start. Starting with the dial-up technology. Dial-up technology. As you can see from this graph, this is a server, this is a PC, this is a router, this is a dial-up modem, and this is a dial-up modem. This is a, some PCs, this is a site, and this is a remote site. They are communicate with WAN here through the dial-up modem. Here is the connection of WAN is done or is performed through the dial-up modem. Dial-up WAN access may be required when no other WAN technology is available. For example, a remote location could be used modem and the analog dial telephone lines to provide low capacity and dedicated switch connection. Dial-up access is suitable when intermittent low volume data transfer are needed. I'll translate. دلوقتي يا جماعة الدايلاب ده كنا بنسمع عنه زمان في الكونكشن يعني انتوا جايز كمان حتى ما اشتغلتوش عليه انا اشتغلت عليه وانا طالب لو عشان اكسس انترنت بس احنا طبعا ما بنتكلمش عن الانترنت بنتكلم على الوان لكن التكنولوجي دي ممكن تستخدمها تستخدم في الوان تكنولوجي في حالة عدم الافيلابيليتي بتاع تكنولوجي تانية او لما تكون الاماكن بعيدة وفي صعوبة ان انا اوصل لها بطريقة ما او باخرى وان كونكشن او امد فيها كيبلز فبستخدمها. طيب مناسبة لايه وعيوبها ايه؟ طبعا عيوبها انها ايه؟ اولا مش عيوبها الفيتشرز بتاعتها بستخدمها عشان اوصل لريموت لوكيشن او اماكن بعيدة وبستخدم فيها اجهزه المودم وطبعا بستخدم فيها انالوج دايلد تليفون التليفونات الانالوج ايه التليفونات الانالوج دي طبعا انتوا عارفين المودم ده بيعمل حاجتين موديوليتس ودي موديوليتس موديوليتس بيكونفرت فروم انالوج تو ديجيتال اند فايس فيرسا ده دي موديوليشن اللي هو فروم ديجيتال تو ايه تو انالوج خلاص طيب بيبقى مناسب في ايه بقى في اللو كاباسيتي اند ديديكيتد سويتش كونكشن لما اكون عايز انقل داتا الداتا دي تكون لو فوليوم داتا صغيره زي ميل تكست ارقام ساعتها ممكن بتبقى مناسبه ان انا استخدم في الوان كونكشن الدال او يبقى كده عرفنا في الدال اب تكنولوجي دي بستخدمها في حاجتين في حاله عدم اتاحيه اذر وان تكنولوجيز زي الليز لاين وزي اللي هنناقشهم بعد كده او في حاله لما يكون الاماكن دي بعيده ومش عارف اوصل لها باي تكنولوجي من التكنولوجيز ديت او الداتا بتاعتي قليله جدا مجرد ارقام مجرد تكست مش هشوف فيها فيديو مش هشوف فيها فويس او اي حاجه تانية. Now continue. Traditional telephone uses copper cables called local loop connected to the telephone handset and in the subscriber premises to the CO or central office. The signal on the local loop during the call is continuously varying electronic signal that is translated of the subscriber voice into analog signal. طبعا الترانسليت بيقول لك هنا الفكره بتاعت المودم ان هو بيعمل ايه ان هو بيستخدم خطوط التليفون وبالتالي الداتا اللي بتمشي في كابل او في خطوط التليفونات دي انالوج فهو بيحولها من انالوج لميل لديجيتال تمام طيب
واتكلمنا على السنترال اوفيس ده اللي هو يعتبر تبع الاي اس بي او الوان بروفايدر اللي بيوصلني بالسايت سيكتور. تراديشنال لوكال لوب كان ترانسبورت باينري كمبيوتر داتا سو ذا فويس تليفون نتورك يوزنج ا مودم. ذا مودم موديوليتس ذا باينري داتا انتو انالوج سيجنال ات ذا سورس. دي موديوليتس ذا انالوج سيجنال تو ذا باينري داتا ات ذا ديستنيشن. ذا فيزيكال كاركترستيك اوف ذا لوكال لوب اند اتس كونكشن تو BSTN اللي stands for Public Switch Telephone Network limit the rate of the signal less than 56 كيلوبيت بير سكند. I'll translate. طبعا بيقول لك هنا اللي هي المودم بيحول من انالوج ديجيتال من ديجيتال لانالوج والعكس. تمام. اهم حاجه او المعلومه الجديده اللي احنا ما قلناهاش هي ايه السعه. الكباسيتي بتاع الداتا او ترانسفير بتاع الداتا في فين في المودم بتبقى اقل من كام؟ 65 كيلوبيت بير سكند. ده في الحاله يعني 64 اقل من 65 كيلو. طيب امتى استخدمه؟ امتى مناسب ليه هذا النوع من التكنولوجي في الوان كونكشن؟ فور سمول بزنس ذيس ريلاتيفلي لو سبيد دايل اب كونكشن ار ادكويت فور اكسشينج اوف سيلز فيجرز برايسز روتين ريبورتس اند ايميلز يوزنج اوتوماتيك دايل اب ات نايت او اون ذا ويك اند فور لارج فايلز ترانسفير اند داتا باك اب كان تيك ادفانتج اوف لوور اوف بيك تعريفز او تول تشارج. Tarifs are based on the distance between the endpoints, time of day, and the duration of the call. I'll translate. بيقول الراجل ده النوع ده من connection يعني ممكن استخدامه في الأعمال الصغيرة زي إنك بتبيع حاجات sales figures أشكال معينة بتعرضها prices أسعار إيه تبعت إيميلات وتقدر في أوقات الليل أو في أوقات الويك إند تاخد باك أب من الداتا بتاعتك أو تبعت إيه ملفات كبيرة. لكن ما خلاف ذلك لا مستو طبعا الادفانتج بتاعته هو مصاريفه او التعريفة بتاعته الجمركية او الفيز اللي هتدفعها قليلة والتعريفة دي او الفلوس اللي هتدفعها بتعتمد برضو زي الليز لاين على الديستانس ما بين الستارت والان والوقت اللي بتستخدمه ووقت الاتصال. الادفانتج ذا ادفانتج اوف ذا مودم اند انالوج لاينز ار سمبلستي. يبقى ميزة الخط ده ايه تاني ممكن اسألك هو عبارة عن ايه والتكنولوجيا بتاعته عبارة عن ايه وهي الادفانتج بتاعته والديس ادفانتج بتاعته وامتى بستخدمه. فبستخدمه لما في اماكن بعيدة ما اعرفش اوصل لها. ميستو السمبلستي الافيلابيليتي اللو امبلمنتيشن كوست. ذيس ار ذا ثري ادفانتج اوف يوزنج دايل اب سمبلستي افيلابيليتي اند لو امبلمنتيشن كوست. وات ار ذا ديس ادفانتج ار لو داتا ريتس بينقل الداتا ببطء وطبعا عارفين ليه لان سرعته اصلا تعبانه and relatively long connection time وطبعا بياخد وقت طويل جدا في الكونكشن. The dedicated circuit has little delay or jitter for point to point traffic but voice or video traffic doesn't operate adequately at these low bit rates. طبعا عيب تاني ممكن تقول ان هو ما بيسبورتش الفويس والفيديو ترافيك او يعني انه يشغل حاجات فيديوهات وحاجات من هذا القبيل. تمام. طيب نوت كده على جنب. Although very few enterprise organization supported dial-up access, it is still viable solution for remote areas with limited WAN access operation. بيفكرنا بمعنى أصح إن ده طبعا مش optimal مش solution إنك تستخدم الدايلاب ولكن في شركات كتيرة لا آسف مش شركات كتيرة بعض الشركات ما زالت بتستخدمه واعتبر حل متاح في الأماكن البعيدة. Now we will continue to another technology. ISDN اللي هي which stands for Integrated Service Digital Network. Now back quickly to the tree in order to show where the ISDN which under this tree here. Okay. Now we finished the brief dedicated list line and circuit switching. Here in the circuit switching we discuss the BSDN and which as an example dial-up and now we'll discuss the ISDN technology, integrated service digital network. Okay, back again. ISDN stands for integrated service digital network is a circuit switching technology that enables the local loop for a BSDN to carry digital signal resulting in high capacity switched connection. ISDN changes the internal connection of the BSDN from carrying analog signal to time division multiplexed TDM digital signals. TDM allows to remove signal or bit stream to
to be transformed as sub-channel in one communication channel. The signals appear to transfer simultaneously, but physically the signals are taking turns on the channel. Now I'll translate. SDND تكنولوجي هدفها طبعا انها تعالج المشكله اللي فاتت بتاعت الدايلاب، انها تسرع نقل الداتا شويه. طب هتسرع نقل الداتا شويه ازاي؟ وتحديدا الفويس والاوديو والكلام ده كله، ان هو عباره عن الكابل بتاعها، ممكن نتخيل ان هو خرطوم. It contains more than one channel، اكتر من channel. الاكتر من channel دول اكتر من سلك، زي كده لما تيجي تمسك سلك الكهرباء وتعمل له uncovering او تعريض تلاقي فيه اكتر من فرد. فردة همشي فيها الفويس، فردة همشي فيها الفيديو، فردة همشي فيها الداتا. طبعا الفرد دي بسبيدز مختلفة. بيطلق على هذه التكنولوجي اللي اسمها ايه؟ Time Division Multiplexed. Time Division كأنه بيقسم وقت في نقل الداتا. هو فعلا ما بيقسمش وقت. امال ايه؟ بيقول لك هو physically signals are taking turns on the channel، بتاخد دور. طيب عشان اطبق التكنولوجي دي الـ ISDN عندي شكلين. There are two types of ISDN interfaces. Basic Rate Interface BRI and the Primary Rate Interface برضو BRI، بس B هنا for Book but here for Pen. Okay. Basic Rate Interface و Primary Rate A Interface. What is the difference? Okay. Figure 1 in general be display the ISD technology. The ISD connection may require terminal adapter which is device used to connect ISD in Basic Rates Interface to the router. هنا in this figure 1 this is a assemble for ISDN technology. As you can see set of PCs connected to router and here connected and then connecting to ISDN switching. Here is the device we are focused of discuss which is called terminal adapter connected to my router on the organization and this is server and this is a PC. Okay. Now we will take the first type of the ISDN technology which is called Basic Rate Interface BRI, ISDN BRI. As you can see, it is a cable, okay, that contains or that has or that includes many types, actually two types of channels. We have the first type which is called B and second type which is called D. Okay, how many channels of two of type B? They are two. And how many channel for type D, or D channel, is 1. The first channel of type B with capacity 64 kilobit per second. Each channel has a capacity of 64 kilobit per second. And the other, which is called D channel, is used for 16 kilobit per second. So, if we add these capacities to each other, we will have as totally of cam 144 kilobit per second. Okay, as a transmission. I'll translate. Okay. ال ICDN يا جماعة دي تكنولوجيا قلنا جاية تحل محل الدايلاب، تزود السرعة أكتر، فبتتقدم في شكلين. حاجة اسمها Basic Rate Interface BRI وحاجة اسمها Primary Rate Interface. الاتنين طبعاً اخرهم ريت انترفيس دي بي فور بن فور بوك اسف اند دي بي فور بن. الفرق ما بينهم طبعا ايه؟ ان الكابل ده او ده بيستخدم اكتر من تشانل او اكتر من سلك جواه. اتنين نوعهم تايب بي وواحده تايب دي. التايب بي الواحده فيهم السبيد بتاعتها 64 كيلو بت بير سكند، اما تايب دي تشانل بتبقى كام؟ 16 كيلو بت بير سكند. لو جمعتهم هم دول هيديك السبيد الحقيقيه لمين؟ للكابل كله ايه على بعض. ماشي. دي بقى اختار stands for what and B channel stands for what. B channel stands for bearer. Beer جاء من beer which gets from the word beer. And D channel delta. Delta which means changeable. The value is changed. Okay. Now we will discuss basic rate interface which is this type is intended for the home and small enterprise and provides two 64 kilobit per second bearer channels B, which stands for B, this, and for what? For carrying the voice and the data. And the 16 kilobit per second delta channel D, like this, as illustrated here, for signaling, call setup, and other purpose. The BRI D channel is often underused because it has only two B channel to control. Figure 2. This is the first type, which is called ISDN BRI, Basic Rate Interface. Now I'll translate.
اول نوع يا جماعه عندنا اللي هو البي ار اي ده، زي ما انتم شايفين هو بيتكون من نوعين من التشانل. النوع الاولاني اسمه تايب بي، جاي منين؟ اللي هو البي ار تشانل. والنوع الثاني اسمه تايب دي، اللي هو جاي منين؟ دلتا تشانل. البي ار تشانل ده بستخدم ان انا انقل فيه فويس وداتا، وده اهم حاجه، وده السبيد بتاعه عالي، اللي هو البي اللي هو كام؟ الواحده فيه زي ما انتم شايفين 64 كيلو ايه بت بير سكند. والدي دي دلتا متغيره، هدفها ايه؟ بستخدم، بيقول لك اندر يوزد، يعني نادرا ما بتستخدم، يعني بتستخدم في الغالب في الكنترول وعمايل السيت اب والحاجات دي. طب لو حسبت بقى ده كله على بعضه وجمعته هنشوفه هيدينا كام اهوت بالكالكوليتور، اللي هو هنا كنسل 64، دي اول تايب، زائد 64، او لو قلنا 64 في 2 زائد كام؟ ال 16، 144. شايفين ال 144 ايه؟ 144 كيلو بت بير سكند. يعني السبيد، ذا توتال سبيد اوف ذيس تايب اي اس دي ان بي ار اي لو تش از كولد 64 كيلو بت، اللي هو ذا سبيد اوف ذا فيرست شانل تايب بي، بلس 64 كيلو بت اللي هو ذا سبيد اوف ذا سكند شانل اوف تايب بي، بلس ذا ثيرد وان ويتش از تايب دي 16 كيلو بت بير سكند. سو وي ويل هاف كام؟ ذا توتال سبيد 144 كيلو بت بير سكند. اوكي؟ طيب لو معنا يا جماعه السرعات دي كلها مع بعض هنحصل على السرعه اللي مكتوبه هنا اللي هي بتاع مين؟ البي ار اي. The second type which is called here اهو primary rate interface BRI primary rate interface ISDN is also available for larger installation in North America. The BRI delivers 23B channel with 64 kilobit per second and 1D channel with 64 kilobit per second for total bit rate of up to 1.544 megabit per second. This includes some additional overhead for synchronization. However, in European, Australian, and other parts of the world, ISDN BRI provides 30B channels and 1D channel for total bit rate of up to 2.1048 megabit per second, including the synchronization overhead. See picture or figure 3, as illustrated here. You can see, okay, we have two standard, the European and the American. In the American T1 standard, we use 23 of type B channel, okay, and 1D channel. However, for the Arabian, uses 30B channel and 1D channel. So we have to speed 1.544 and the other is 2.048. So if we want to know how we get this speed here or there, you can use your calculator and calculate what clear, okay? For the T1 we have what? 23 multiplied by each channel speed is 64. So we have a 1.478 plus a 1D channel, which speed is a 16, so it will be 1.488. Okay, so this number or this speed we have as a result in the calculator approaches to what? 1.544 megabit per second. Okay, it is not accurate but approaches to this transmission rate. زي ما احنا هنا شايفين يا جماعه، حسبنا ضربنا 23 تشانل في سرعه التشانل الواحده اللي هي 64 كيلو بت بير سكند، لان هو ده التي 1 في 23 تشانل، طلع رقم اللي هو 1472. جمعنا عليه رقم الثاني اللي هو عندي 1 تشانل بس بسبيد 16 زائد 16 فطلع الرقم ده. الرقم ده طبعا تقريبي للسرعه الحقيقيه بتاع مين؟ تي 1، عشان بيقول لك في، هيقول لك هنا في حاجات ثانيه بيضيفها، فعشان كده بتابروكسيميت لبعد كده الواحد كام؟ 544. If we do the same scenario with the other type which is called the Arabian E1, so I'll do that now. 30 multiplied by 64, which is the speed of each channel of the 30, plus what? 1 of channel D, which is 16 kilobit per second. So we'll what? You will have 1.6936, which approaches to ثانية واحدة. اوكي، 1 تايب دي
and one type 30. Okay, 30. 30 multiplied with 64 plus a 16. So we get that result, which is 1936, which what approaches to this value lower where. Okay. So which approaches to 2.048, okay, which is of type 3. برضو لو حسبنا هنا يا جماعة اللي هو الستاندرد الأوروبي اللي هو هضرب 30 الشانل بي والنبي اللي هي البارير وواحدة بس الشانل دي اللي هي بسرعة 16 وجمعتهم على بعض يقول لك ده النوع ده أو النوع ده ما تنساش تحسب فيه including synchronization overhead في overhead تاني بياخده فده اللي بيوصله لمين للسبيدز اللي هي دي 2.048 أو 0.1544 okay طيب now continue discussing this technology. The BRI has a cold setup time that is less than the second. Okay, this type needs setup cold time which is less than the second, and the 64 kilobit per second B channel provides a greater capacity than an analog modem link. If greater capacity is required, a second DB channel can be activated to provide a total of 128 kilobit per second. This permits several simultaneous voice conversation, a voice conversation and the data transfer or video conference using one channel for voice and the other for video. I'll translate. بيقول يا جماعة التكنولوجي بتاع الـ BRI اللي هي الأولانية بديت بتاخد وقت أقل من التانية. بين في الـ setup أو installation. طيب إيه اللي يحصل؟ إزاي بقى التكنولوجي دي بتستخدم in general؟ دلوقتي لو أنا عايز أبعت داتا فطبعا السبيد بتاعته أسرع وأحسن من الدايلاب مودم اللي إحنا إتكلمنا عنه سابقا. الكباستي بتاعته طب مطلوبة وبتبقى كبيرة. لو أنا مثلا عايز أبعت داتا زي الفويس بستخدم الشانل ده. عايز أبعت فيديو فممكن يبعت الفويس على الشانل والفيديو أو الصور على الشانل إيه؟ تاني. وبالتالي ايه يقدر يوصل بسبيد معقوله وكويسه تمام طبعا ما ننساش ان كل ده الداتا بنبعتها عموما على تايب بي اما تايب دي ده اللي هو الدلتا ده السبيد بتاعته صغيره ما بنبعتش اللي عليه الحاجات كونفيجريشن لاقصى ولا اقل another common application of the SDN is to provide additional capacity is needed on the leased line connection the leased line is sized to carry the average traffic leads while the SDN is added during the peak demand period ISDN is also used as a backup. If the leased line fails, the ISDN tariffs are based on per B channel basis and are similar to those analog voice connection. I'll translate. بيقول لك حضرتك ممكن تستخدم التكنولوجي بتاع الـ ISDN دي كبديل أو alternative way للـ leased line. يعني تبقى عندك مواصل بشركتك بالـ leased line واستخدم ده زي backup أو spare بحيث لو في مشكلة إن ده إيه fail التاني إيه يشتغل بس. طيب with BRI اللي هو التاني الـ Primary Rate Interface ISDN Multiple bit channels can be connected between two endpoints. This allows for video conferencing and high bandwidth data connection with no latency and jitter. Multiple connections can be very very expensive over long distance. بيقول لك ممكن استخدم التكنولوجيا التانية في الفيديو كونفرنس والاتصال ما بين الـ 2A endpoints ودي ايه طبعا هتبقى مكلفة في حالة المسافات الطويلة. In generally ISDN is still important technology for the telephone service provider network, but it has declined in popularity as the internet connection option with the introduction of high-speed DSL and other broadband service. I'll translate بيقول لك التكنولوجيا بتاع ISDN دي تكنولوجيا مهمة جدا بالنسبة لخدمة التليفون وشبكات التليفون ولكن تم ايه يعني ما بقتش تستخدم او رفضها أو قل انتشارها بسبب وجود حاجات تكنولوجيات أعلى وأحسن في الهاي سبيد دي اس ال زي اللي احنا مشتركين عندها في البيوت في خط الإنترنت. Now we will discuss another technology which is called frame relay. Frame relay as depicted here from this figure. This is my corporate head office and this is a remote branch. We have here a PC connected to a switch connected to R1.
and another in the remote branch. There is R2, another router, and this is the cloud. ISP stands for Internet Service Provider, DSLR, Digital Corporate Equipment. Now we will talk about the frame relay. Frame relay is simply layer 2 non-broadcast multi-access NPMA WAN technology used to interconnect enterprise LANs. Single router interface can be used to connect multiple sites using BVCs. BVCs, which stands for Permanent Virtual Circuit. Again, BVC stands for Permanent Virtual Circuit. BVCs are used to carry both voice and data traffic between source and destination and support data rates up to 4 megabit per second, with some providers offering even higher rates. I'll translate. And the technology جديدة يا جماعة اسمها الفريم ريلي. الفريم ريلي ديت بتربط لي برضو الشركة بتاعتي بريموت سايت، تمام، من خلال انها بتعمل كونكشن ما بين ايه راوترز ديت من خلال ما يعرف باسم البي في سي. البي في سي دي اللي اقصد بيرمننت فيرتشوال سيركت، يعني كانه خط تخيلي بس ثابت. ثابت ازاي؟ ان الخط ده بياخد رقم وده بياخد رقم، اما يعوز ده يبعت داتا على ده بيبعت على الرقم ده، واما ده عاوز يبعت داتا لده بيبعت على مين؟ على الرقم ده. فمفيش ما بينهم كونكشن فعليه، بس ما بستخدم الفريم ريلي ده فكان ما بينهم ايه خط او سيركت او اتصال فيرتشوالي تخيلي ثابت. السرعه بتاعته بتبقى حوالي اقصى حاجه 4 ميجا بت بير سكند، وده يعتبر لحد ما بالنسبه للتكنولوجيا السابقه يعني سبيد كويسه. لسه هنقول تاني في حاجات تكنولوجيا ثانيه. طيب نكمل. An edge router only requires a single interface, even when multiple virtual circuits (MVCs) are used. The leased line to the frame relay network edge allow cost-effective connection between widely scattered LAN. Frame relay creates virtual private circuits, which are uniquely identified by Data Link Connection Identifier, which stands for DLCI, the BVC (permanent virtual circuit) and the DLCI ensure bi-directional communication from one DTE device to another. I'll translate. حضرتك طبعا كل محتاجه يبقى عندك هنا راوتر، وهناك في البرانش التاني بيبقى في راوتر، وتقدر تعمل ما بينهم اي كونكشن من خلال اللي هو الفيرتشوال سيركت او الفي سي دي. وطبعا ده او ده بيتعاملوا مع بعض من خلال حاجه اسمها ايدنتيفاير او اللي هو رقم. الايدنتيفاير ده له اسم اللي هو داتا لينك كونكشن ايدنتيفاير، يعني ايدنتيفاير معرف او رقم بيعرف الكونكشن اللي هبعت عليها الداتا. فده راوتر ده على الانترفيس دي له دي ال سي اي اللي هو 202، وراوتر ده له دي ال سي اي اللي هو داتا لينك، زي ما احنا قلنا داتا ايه؟ داتا لينك كونكشن ايدنتيفاير، تمام؟ وبيشرح هنا على المثال اهو. فور انستانس ان ذا فيجر R1، فين R1 اهو؟ الراوتر الاولاني ويل يوز، هيستخدم وات؟ الدي ال سي اي 102 اللي هو الرقم ده تو ريتش عشان يوصل ل R2. And while R2 اللي هو ده will use the DLICI 201 to reach to R1. هو ده مين؟ فكرة الفريم ريلي. Another technology ATM, which stands for Asynchronous Transfer Technology. As you can see here, this is the corporate head office. This is the data, different types. We have email, which is takes yellow. Another data, which is voice, takes orange yellow color, and the web service takes green color and purple color, which is video data. All these data are synchronized or transferred through the corporate router, and they are transmitted into ATM switch, which stands for asynchronous transfer mode switch. So we have different circuits of different colors, which mean different data types. They are transferred into the WAN provider, service provider, or the WAN cloud provider to another ATM switch until to reach its destination on the branch office. Okay, this is abstractive view of the ATM technology. I'll translate. جماعة دي التكنولوجيا دلوقتي بتاع الـ ATM اللي هو اختصاره Asynchronous Transfer Mode، يعني بعمل نقل للداتا Asynchronous غير متزامن. ازاي؟ أولا هو بيعتمد على تقنية جديدة في نقل الداتا اللي هي السيل،
تمام. السل دي الخليه سايزها كام؟ مش باكيت ولا فريم. كنا عارفين الباكيت اللي هي بتنقل عبر النتوركس ودي بتعتمد على الاي بي هات، والفريم اللي هو في الداتا لينك لاير اللي هو بتعتمد على المكات ايه؟ ادرس. هنا السل، السل دي سايزها على بعضها 35 بايت، فعلي الداتا بتاخد 48 بايت، وهيدر في السل ياخد كام؟ 5 بايت. اما تطرح ال 53 من ال 5 بايت هدينا كام؟ 48 بايت. تمام؟ بيعتمد على ايه؟ طبعا صغيره جدا، ان احنا كان عندنا الداتا بتاعتنا في الباكت او الفريم 1500 تمام؟ و18 هيدر. بس ميزه مع حجمها الصغير ده بيسمح لي ان انا بنقل داتا كتير، فالفيديو والفويس والحاجات اللي هي الداتا الكبيره او التقيله على الشبكه هتتنقل بسرعه، بالرغم من سايزها ايه؟ سايز الداتا او معدل نقل الداتا صغير عندي. تمام؟ هنشوف الكلام ده فين. هو ده اللي اسنكرونيوس ترانسفير مود اي تي ام تكنولوجي اسكيبابل فور ترانسفيرنج فويس فيديو داتا ثرو برايفت اند بابليك نتورك. It is built on cell-based architecture rather than one frame-based architecture. The ATM cells are always fixed lengths of 53 bytes. The ATM cells contains 5 bytes ATM header followed by 48 bytes of the ATM payload. Small fixed length cells are well suited for carrying voice and video traffic because this traffic is intolerant of delay. Video and voice traffic don't have to wait for larger data packets to be transmitted. الترانسليت النهارده، يعني الكلام ده زي ما قلت لحضرتك بيعتمد على تقنيه نقل او معدل نقل للداتا، بروتوكول داتا يونت جديد، لا مش بروتوكول داتا يونت، سايز للداتا جديد مش الباكت بتاعتنا العاديه، امال اسمه ايه الوحده بتاعتنا؟ السل الخليه. السل دي سايزها كام؟ 53 بايت. فعل الداتا فيهم كام؟ 48 بايت، و5 بايت للهيدر اللي هو بيحط فيه بقى الايه؟ الستارت والاند والحاجات اللي انتوا عارفينها دي. ميزه هذه التكنولوجيا زي ما انتم شايفين ان السبيد بتاعتها ان سايزها صغير، سايز السل، السل على بعضها صغير 53 بايت، فبتتنقل بسرعه، فما بيحصلش فيه ايه؟ دونت هاف تو ويت فور لارج باكيتس، انت ما بتستناش الباكيتات الكبيره بتاعت زمان انها تتنقل. نكمل. The 53 بايت ATM cell is less efficient than the bigger frames and the packet of the frame relay. Furthermore, the ATM cell has at least 5 bytes of the overhead for each 48 بايت بيلود. When the cell is carrying segmented network layer packets the overhead is higher because the ATM switches must be able to assemble the packet at the destination. A typical ATM needs almost 20% greater bandwidth than frame relay to carry the same volume network layer data. I'll translate. بيقول لك الكلام ده ان برغم ان سايز السيل 35 بايت وخمسة منهم هيدر 48 هما فيهم الداتا، لكن ما زالت هي اقل كفاءه من نقل الفريمز والباكت في الفريم ريلي. اقل كفاءه في ايه؟ ان ده بيحتاج مجهود عليا زياده، ان انا في الديستنيشن اجمع السيلز بقى الصغيره دي اجمعها اللي هو الفلو كتير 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 قوي ده، فده بياخد وقت. فعشان كده بيقول لك اكزامبل تيبيكالي نموذجيا الخط الاي تي ام لو اسنكرونيوس ترانسفور لاين بيحتاج 20% 20% ضعف الباندويتس اللي هيحتاجها فريم ريلي عشان ينقل نفس الكميه من الداتا. ATM was designed to be extremely scalable and supports link speed T1/E1 والOC12 اللي هي حوالي 622 ميجا بت بالسكند اند فاستر. الـ ATM دوت او التقنيه دي بتسمح انها تشتغل على تكنولوجيز كتيره، T1E1 اللي هو الليز لاين، والOC اللي هو الاوبتيكال كارير 12 ده اللي هو واخد رقم كده اللي هو السبيد بتاعته 622 ميجا بت بير سكند. ATM اوفر بوث PVCs SVC although PVCs are more common with WAN as the other shared technology. ATM allows multiple VCs on single leased line connection on the network edge. يعني الكلام ده الـ ATM برضو بتسمح للبيرمننت فيرتشوال سيركت والسنجل فيرتشوال سيركت، برغم ان البيرمننت فيرتشوال سيركت هي الكومن في الوان، لكن التكنولوجيات التانية برضو بتسمح ان ابعت مالتيبل في سيز او اعمل اكتر من فيرتشوال سيركت على سنجل ليزد لاين كونكشن في قلب النتورك بتاعتي. Now we will talk about another technology which is titled Ethernet or Ethernet WAN. Now we are confused with this title, Ethernet WAN. We talked about this title before, which is called Ethernet, or this K
what actually Ethernet on LAN. Why the Ethernet is mentioned here on the WAN and is combined with another word, Ethernet WAN. That is we will discuss now. دلوقتي هنتكلم على تكنولوجيا جديدة اسمها Ethernet WAN. كلمة Ethernet دي يا جماعة لو انتوا فاكرين دايما بنسمعها في مع LAN. ايه اللي خلاها تتذكر مع الـ WAN؟ احنا بنتكلم على WAN تكنولوجي. فجت منين الكلمة دي؟ ده اللي هنشوفه دلوقتي. اوكي؟ I'll read. Ethernet was originally developed to be LAN access technology. Originally Ethernet wasn't suitable as a WAN access technology because at this time the maximum cable length was 1 kilometer. However, the newer Ethernet standard using fiber optics cable have made Ethernet a reasonable WAN access option. For instance, the IEEE 1000 base LX standard supports fiber optics cable lengths of 5 kilometer, while the IEEE 1000 base ZX standard supports cable of length up to 70 kilometer. I'll translate. يعني الكلام ده. كلمة يا جماعة Ethernet دي أساسا كنا بنسمعها مع LAN. إيه اللي خلاها مع LAN؟ السبب في ده هو التقدم في السبيد بتاع الكيبل والستاندرزيشن اللي عملته IEEE واللي سمح لي إن أنا أستخدم كيبلات تانية توصل لكيلومترات أبعد. كان في الوقت ده ما ظهر يعني ساعتها يعني أقصى سبيد أوصل لها هي 1 كيلومتر بين في الإيثرنت في LAN. لما زادت السرعات بعد كده والستاندرد وصل مثلا IEEE طلعت الستاندرد بتاعها له 1000 بيز ال اكس سمح لي ان انا انقل داتا في الفايبر اوبتكس لمسافه 5 كيلومتر وكمان زاد اكتر من كده سمح لي ان انا انقل لمسافه اكبر من كده 70 كيلومتر فقال طب ايه المشكله اما انا استفاد بالسبيدز دي والستاندرد دي ان انقل فيها داتا على لارج ديستانس اريا انت اتكلمت على لارج ديستانس اريا الموضوع خرج من LAN ومن البيلدنج اللي انا فيه اصبح الى ايه ان هو WAN بس الحقيقه هو مش WAN قوي ليه مش WAN قوي مش احنا قلنا عندنا انواع الشبكات we have three types of networks LAN local area network in which the devices are distributed on a small geographical area which always on the same building and WAN which stands for wide area network which means the devices are distributed in large or distant geographical area, okay? Maybe countries, maybe continent, okay? And what else? What the other type? MAN, metropolitan area network, in which the devices are distributed greater than the building and less than to be on countries or continent, okay? I'll translate. خدنا أنواع مختلفة من الشبكات LAN, WAN. الكورس الاولاني من النتورك ومان اللان دي الاجهزه بتبقى منتشره في مساحه صغيره في الغالب هو في نفس المبنى حتى لو كان عدد الاجهزه كبير الوان الاجهزه منتشره في مساحات كبيره على مستوى القارات او على مستوى بلاد عندي فرع الشركه بتاعي في مصر والتاني في السعوديه والتاني في امريكا المان اللي متروبوليتان اريا نتورك هي هايبرد يعني ميكس جريل لا هي لان ولا هي وان اكبر من اللان واقل من الوان وهو ده اللي بنتكلم عليه هو ده اللي بتستخدم فيه تكنولوجي اللي اسمها الايثرنت وان وعشان كده because of this of what we mentioned the service provider now offers ethernet wan service using fiber optic cabling the ethernet wan service can go by many names including metropolitan ethernet which stands for metro e and ethernet over mbls which stands for eo MBLS and finally virtual private LAN service VPLS. Okay. زي ما حضراتكم شايفين كده ان نتيجة وجود ده اللي هو ان انا استفاد بقى من الايثرنت وان استخدمتها على الاماكن اللي اكبر من اللان واقل من الوان وظهرت باسماء مختلفة واختصارات مختلفة زي ما الاختصارات دي موجودة. طيب وات ار برضه ممكن اسألك ايه البنفيتس ان انا استخدم الايثرنت وان فلازم طبعا تسكولي I can ask you the question what are the benefits of the Ethernet WAN so you have to mention three reduce the expenses and administration ease of integration and existing networks enhanced business productivity the first one which reduce the expenses administration Ethernet WAN provide a switched high bandwidth layer 2 network capable of managing data, voice, video all of the same infrastructure This characteristic increases the bandwidth and elimination expenses conversion to the other one technology. The technology enables business to
inexpensively connect numerous sites in a metropolitan area to each other and to the internet. ببساطة شديدة يعني بيقول لك إن التكنولوجيا دي قللت لي النفقات. ليه؟ لأن هو كابل واحد طبعا رخيص، ما بيبقاش زي الليز لاين أو ديديكيت، الباند بيتس بتاعته عالية، أقدر أنقل فيه فيديو أوديو فويس والكلام ده، فطبعا الكوست بتاعته إيه، قليلة، مناسب جدا للبيزنس المتوسطة واللي مش محتاجة كوست. The second advantage is easy integration with existing network, which means Ethernet WAN connects easily to the existing Ethernet LANs, reducing the installation cost and time. I'll translate. تاني ميزة فيه سهل انه يحصل تكامل او ان هو يدخل في الشبكات الحالية، يعني مش محتاج ابني له شبكة خاصة بيه، ده مين تكنولوجي بتاع الإيثرنت وين، لا هو هي ما اجيب الكابل ده اوصله خلاص هيشتغل مع بقية الشبكات، عشان كده easy integration with the existing network. The last one which is called enhanced business productivity, which means Ethernet WAN enables the business to take advantage of the productivity, enhancing the IP application that are difficult to implement on the time TDM, okay, time divide multiplexed or frame relay network, such as host IP communication, voice over IP streaming and the broadcast video. طبعا بسبب الكوست بتاعته قليله، فده هيعمل انهانسنج للبزنس بتاعي والاداء بتاعي هيعلوه لي، وبقى دلوقتي ايه مو جنرال وبوبيولار في استخدامه. نوت ايثرنت وانز هاف جيند ذا بوبيولاريتي اند ار ناو كومنلي بينج يوزد تو ريبليس ذا تراديشنال فريم ريلي اند اي تي ام وان لينكس. دلوقتي الايثرنت وان او هذا النوع من التوصيل بقى مشهور وبقى يستخدم ويحل محل الفريم ريلي اللي اتكلمنا عنها، والاي تي ام اللي هو السنكرونيوس ترانسميشن مود برضه اتكلمنا عنها في الوان لينكس. تمام، ودي شكل النتورك بتاعتنا زي ما انتم شايفين. سوري. ناو ويل توك انذر تكنولوجي which is called MPLS which stands for multi protocol label switching. Multi protocol label switching MPLS. MPLS is a multi-protocol high-performance WAN technology that directs data from one router to the next. The MPLS is based on short bus labels rather than IP network address. Okay, I'll translate. طبعا من اسم التكنولوجي دي multi-protocol label switch. الخلاصة ان بتسمح لي باكتر من بروتوكول، اكتر من بروتوكول، احنا عندنا بروتوكولات كتيرة، يعني تقدر تنقل التكنولوجي دي داتا مختلفة ببروتوكولز مختلفة. زي ما انتم شايفين الشبكة دي دلوقتي، ده راوتر وده راوتر وده راوتر وده راوتر، سي اي دي اللي هو هنقوله اللي هو الكارير ايدج، اللي هو سوري كاستمر ايدج، كاستمر ايدج سي اي، والبي اي اللي هي بروفايدر ايدج، بروفايدر ايدج اللي هو الشخص اللي بيبروفايد خدمة النتورك الاجهزة دي بتاعته، وسي اي يعني هنا ده الهيد كوارتر، ده ريموت سايت، ده ريموت سايت، ده ريموت سايت، دول ده الشركة الأصلية ودول البرانشز بتوعي، دول اللي عاوز أتصل بيهم. شايف هنا بيستخدم إيه؟ هنا متوصل مرة بتي 1 وهنا متوصل بتي 3، ده طبعا الستاندرد الامريكان وده الايه الاوروبيان، هنا متوصل بفريم ريلي، هنا متوصل بميتو ايثرنت، كل واحده من دول اكيد بما ان الكونكشن مختلفه بتستخدم بروتوكولات مختلفه، فالام بي ال اس بتسبورت المالتي بروتوكول اللي يسمح لي ان انا اتوصل بمين بالاماكن دي بتاعتي بدون اي مشاكل. سو ام بي ال اس has several defining characteristics. It is a multi-protocol meaning that it has the ability to carry any payload including IP version 4, IP version 6, Ethernet, ATM, DSL, frame relay traffic. It uses label which tells the router what to do with the packet. The labels identify the bus between distant router rather than endpoint, and while the MPLS actually routes IP version 4 and IP version 6 packets, everything else is switched. حلوة أوي الكلمتين دول، يعني بيقول لك من اسمه اللي هو مالتي لاير بروتوكول ليبل سويتشنج، ده في ميزه ان هو بيقدر يكاري اي بيلود اي داتا بتاع اي بروتوكول، يعني ممكن يشيل لك داتا اي بي فيرجن 4، داتا اي بي فيرجن 6، داتا ايثرنت يعني عامل لك كابل، اي تي ام، اي دي اس ال، فريم ريليك، اي ترافيك من ده يقدر يمشي فيه عادي. طيب بيستخدم ايه؟ ليبلز، عشان كده ايه؟ مالتي بروتوكول هاي برفورمانس. ايه الليبلز دي؟ بتقول لك ايه؟ اللي فات الفريم ريلي كان بيستخدم ايدنتيفاير، رقم هنا ورقم هنا. الليبلز دي ما بتتحطش، مش تيكتس، بتتحط على السورس راوتر والديستنيشن والاند بوينتس. امال ايه؟ بتعبر عن الروت، طريق، طريق رقم واحد، طريق رقم اثنين. يبقى الليبلز دي للباص وليس لمين؟ للاند بوينتس. اند بوينتس اللي هي هنا في الحاله دي راوتر بتاعتها،
الليبلز ايدنتيفاي الباث بتوين الديستنت راوتر. يعني لو حطيت هنا ليبل واحد يبقى ده هو الطريق اللي ما بين ده وده، هنا ليبل اتنين يبقى ده هو الطريق من ده لده، and so on. MPLS is a service provider technology. Leased line deliver bits between sites and the frame relay and the Ethernet WAN deliver frames between sites. However, MPLS can deliver any type of packet between sites. هنقف عند هنا، بيقول لك ميزة ظريفة أو الـ MPLS دي خدمة بتوفر لي إن أنا أبعت الداتا. فعلى سبيل المثال التكنولوجيا السابقة الليز لاين دي بتبعت بيتس ما بين السايت بيت بيت، فريم ريلي والإيثرنت وان بتبعت فريمز، لكن الـ MPLS بتدليفر أي نوع من الباكت بتوين السايتس. طيب MPLS can encapsulate packets of various network protocols. It supports wide range WAN technologies including T-carrier, E-carrier link, carrier, Ethernet, ATM, frame relay, DSL and so on. او ان الرسمة دي اللي احنا شايفينها تاني CE ده اللي هو الكاستمر ايدج، وده كاستمر ايدج كاستمر ايدج كاستمر ايدج، وده البي اللي هو البروفايدر ايدج اللي هو بتاع مين الوان بروفايدر. في هنا تكنولوجي تي 1 اللي هو امريكان، وتكنولوجي اللي هو بتاع ليست لاين بس اوروبيان، متروبوليتان، فريم ريلي، يبقى ديفرنت بروتوكول ديفرنت تكنولوجيز سبورتد باي مين ال ام بي ال اس. وهنا ده الشرح طبعا بتاع مين الرسم. VAST VSAT VAST stands for very small aperture terminal. Very small aperture terminal. As you can see, this is a connection to a WAN or connecting the central organization to a remote branch using the satellite technology. This is about approximation to the distance. It is about 35 and 786 kilometer for sending and transmission to connect to the satellite WAN provider. Okay, now we will discuss this technology. All the private WAN technology discussed so far used either copper or fiber optic media. What if the organization needed connectivity in a remote location where there are no service provider that offer WAN service? بيقول لك دلوقتي معظم التكنولوجيز اللي احنا اتكلمنا عنها قبل كده بتعتمد على استخدام الكبر يا الفايبر اوبتكس ميديا. طب ايه اللي يحصل او ايه الوضع لو الشركه بتاعتي عاوزه تحتاج انها تكونكت بريموت سايت وده لا فيه اي سيرفيس بروفايدر ولا فيه خاصيات من خصائص الوان سيرفيس؟ فساعتها الحل ان انا استخدم الفاست. Now the solution is to use VAST, very small aperture terminal. Is a solution that creates private WAN using satellite communication. A VAST is a small satellite dish similar to those used for home internet and TV. VAST creates a private WAN while providing a connectivity to the remote location. بيقول لك ساعتها لما يكون مش عارف تتصل بفرع الشركة البعيد ممكن تستخدم ساعتها مين التكنولوجي ديت اللي هي بتكونكت لك الاماكن البعيدة ببعضها عن طريق انك تستخدم طبق ديش او ساتلايت زي الموجود في البيت بتستخدمه في التلفزيون وانك تاكسس بيه الانترنت، وده بيسمح لك انك تقدر تكومنيكيت بالاماكن البعيدة او الافرع بتاع الشركات بتاعتك. Specifically a router connected to the satellite dish which is pointed to a service provider satellite. This satellite is geosynchronous orbit in space. The signals must travel approximately 35,786 kilometers, which is about 22,236 miles to the satellite and back. يقول لك الكلام ده ايه؟ انت محتاج كمان جهاز راوتر هو ده اللي هيكومنيكيت هتوصل بيه الطبق الدش، وده في الغالب بتوصل بكو اكسيال وبعد كده بيتوجه ناحيه الستارات بتاع الوان بروفايدر اللي هو بيكومنيكيت بالبرانش البعيد بتاعك، وبرضه هنا يبقى في راوتر عشان يقدر يبعت الداتا، والمسافه دي بتبقى حوالي عن الدش او اللي هو الانتنه ديت 35 كيلومتر وشويه. حتى الان غطينا التكنولوجيز، نرجع للتري. عشان الناس ما تتوهش مني، خلصنا الوان البرايفت ديديكيتد والليز لاين وانواعها، وخلصنا السويتشد اللي هي سيركت سويتشنج بانواعها بي اس تي ان واي اس دي ان، خلصنا الباكت سويتشنج مترو ايثرنت وام بي ال اس فريم ريلي واي تي ام. دلوقتي هنتكلم على مين؟ على ذا اذر سوليوشن
is using the public network for one connection, which is based on the internet. So we'll discuss the broadband and VPN. We'll discuss the other technologies, DSL, cable, and wireless. Okay, let us continue. DSL, you know that this technology, as you, most of you, subscribed with the ISP using this technology to access the internet service. DSL, which stands for Digital Subscriber Line, okay? DSL technology is an always-on connection technology that uses existing twisted pair telephone lines to transport high bandwidth data and provides IP service to the subscriber. A DSL modem converts an Ethernet signal from the user device to a DSL signal, which is transmitted to the central office. I'll translate. خدمة DSL كلنا عارفينها، احنا مشتركين فيها حتى على خدمة الانترنت عندنا في البيت، بس احنا بنناقشها المرة دي ان هو كسوليوشن استخدمه عشان اكسس بيه الوان بروفايدر، اكسس بيه الوان اللي هو وايد اريا نتورك، او كونكت بالبرانشات بتاعتي على مستوى الشركات بتاعتي او الريموت سايتس بتاعتي من خلال مين؟ خدمة الدي اس ال دي. طيب الخدمة دي طبعا بتستخدم التليفون لاينز وتحديدا الكابلات التويستد بير اللي احنا عارفينها اللي هي التمانية فردة. برضو هنا هنكمل اهو. Multiple DSL subscriber lines are multiplexed into single high capacity link using DSL access multiplexer DSL AM at the provider location. The DSL AM incorporate time divide multiplexing technology to aggregate many subscriber lines into a single medium, generally a T3 or DS3 connection. Current DSL technology uses sophisticated coding and modulation techniques to achieve fast data rates. يعني الكلام ده دلوقتي حضرتك في الرسمة دي انت مشترك اهو متوصل براوتر، بعد كده بتكونكت DSL modem. تمام، DSL modem ده انت بتاعك وبتاع واحد تاني وتالت وسبسكرايبر رابع، كل ده يستخدم DSL AM اللي هو Point Presence Offer. ده تبع فين؟ تبع تي اي داتا او فودافون او كده، اللي هو ده اسمه ايه يا شباب؟ DSL AM اللي هو Multiplexed خلاص Access Multiplexer. اوكي، ده عبارة عن ايه زي ما انتم شايفينه كده، كذا خط بيتجمعوا، كذا DSL، كذا اشتراك بيأجريجيتهم فين؟ في جنك واحد او في خط واحد، اللي هو بيوصل بعد كده بمين؟ بشبكة الانترنت، ثم بعد كده بالوان بروفايدر عشان يوصلك بمين؟ بالريموت سايت بتاعك. الخط اللي هو بيجمعهم ده في الغالب ممكن يستخدم تكنولوجي زي التي 3 اللي هو ده الامريكان، او دي اس 3، هما الاثنين واحد على فكرة. تي 3 بس دي اس اللي هي ايه؟ داتا سيجنال. دي اس ستاندز فور داتا سيجنال فيرجن 3 نفس ال اس بي. تمام، عشان يقدر يجمعهم ويوصلهم فين؟ في خط واحد. افتكر كده زي بيكس التليفونات اللي عندكم تحت في العماره او في الفيلا، ما بيبقاش في خط تليفون بتاع فيلتك وبس، بيجمع اكتر من خط تليفون. فهو ده اللي هو الدي اس ال اللي هو ايه؟ اكسس مالتيبلكسر. تمام، اللي هو مالتيبل دي اس ال سبسكرايب. طيب ماشي، there is a wide variety of DSL types. في انواع مختلفه كتير من DSL وستاندرد وتكنولوجيز كل شويه عماله تيمرج تظهر. DSL now is popular choice for enterprise IT department support home workers. Generally a subscriber can't choose to connect an enterprise network directly, but it must first connect to ISP and then IP connection is made through the internet to the enterprise. Security risks are incurred in this process but can be mitigated with security measures. يعني الكلام ده دلوقتي بقى في انواع مختلفه وتكنولوجيز مختلفه من الدي اس ال، عشان تقدر تاكسس الكلام ده لازم من خلال اي سي بي لو انترنت سيرفيس بروفايدر زي عندنا هنا في مصر تي اي داتا فودافون، لازم تشترك عن طريقهم، وفي كوستات مختلفه واسعار مختلفه، مناسب جدا للاستخدامات المنزليه والشركات والاي تي، كل ده مناسب ليه. ايه تاني ايه تاني؟ في طبعا عيب خطير جدا ان بما انك دخلت على الانترنت فانت معرض لكل حاجه، فالسكيورتي بتبقى مضروبه في الفك،
فبمعنى كده لازم تأمن نفسك كويس بالأنتي فيروس والفاير وولز والحاجات دي، لأن إحنا دلوقتي فين؟ في السوليوشن أبو بلاش، في الكاتيجوري بتاع مين؟ الإنترنت. فكل الكاتيجوري دي محتاجة تأمين. طيب another technology which is called cabling in general. Coaxial cable is widely used in urban areas to distribute television signal. Network access is available for many cable television providers. This allows for greater bandwidths and the conventional telephone local law. يعني الكلام ده خلاصة ان في بره خدمة، يعني خدمة مش عندنا في مصر، خدمة اللي هو ايه فيديو اون ديماند، اللي هو فيديو بالطلب او برنامج بالطلب او موفي اون ديماند. ديت عبارة عن ايه؟ جهة ما زي جهة الإذاعة والتلفزيون عندنا بتبث الفيديوهات والبرامج التلفزيونية بالطلب. حضرتك مش مضطر مثلا تفتح التلفزيون دلوقتي وتتفرج على تشانل 1 أو تشانل 2، وأنت مضطر إنك تتفرج على البث اللي بيتعرض، كان برنامج، كان فيلم، كان أغنية، كان أي حاجة أنا مضطر أعوزها دي أو أشوف ده دلوقتي، لكن أنا عايز الساعة 3 أشوف كذا، الساعة 4 أشوف كذا. طيب فالخدمة دي بقى موجودة بره تحت المسمى ده اللي هو إيه؟ فكرة نتورك تلفزيون، اللي شبكة تلفزيونات، وبتستخدم الكوأكسيال كابل وكابل الدشات العادي، وموجودة طبعا في الأربن أريز اللي هي المدن مش الأرياف والحاجات ديت بيستخدمها. فبيقول لك الخدمة دي ممكن استخدمها أو استفاد بيها مش بس في التلفزيون، في الوان تمام. يعني كمثال مقرب لحاجة زي كده، بس طبعا يعني عشان الناس تستوعب أكتر، فكرة الوصلة كانت منتشرة في مصر، ان في حد بيجيب مجموعه من السيرفرات ويعمل اشتراكات على الحاجات اللي بفلوس وبعد كده يديستريبيوت للناس. بس دي ما اعتقدش ان انها تكون لان، لانها بتبقى مثلا مش واحد في مصر الجديده عمال يوزع في مدينه نصر ويوزع في مش عارف في الهرم وهو نفس الشخص، لا ده في كل منطقه بيعمل ايه، شخص بيمتهن هذه المهنه او بيسرق النصبايا دي. لكن اللي احنا بنتكلم عليه لا، ده على مستوى فاهم يعني وين بلد او كانتري او كده، خدمه الايه البث التلفزيوني ده بيبقى مملوك لجهه معينه. نكمل. كيبل مودمز بروفايد ان اولوز اون كونكشن اند سمبل انستليشن. ا سبسكرايبر كونكتس ا كمبيوتر اور لان راوتر تو ذا كيبل مودم ويتش ترانسليت ذا ديجيتال سيجنال انتو ذا برود باند فريكوانسي يوزد فور ترانسميتنج اون ذا كيبل تلفزيون نتورك. ذا لوكال كيبل تي في اوفيس ويتش از كولد كيبل هيد and contains the computer system and database need to provide the internet access. طبعا هنا بيقول لك ايه بيبقى الاشتراكات، الشخص ده برضو بتبقى من خلال كابل مودم اهو زي ما احنا شايفين اهو. بص على الرسمه، ادي الشخص اهو بيتصل براوتر، بيتوصل بعد كده بمودم، توصل بعد كده بحاجه اسمها كابل مودم تيليكومنيكيشن سيستم، هو ده المسؤول عن الكونكشن بالانترنت والوان بروفايدر، هو ده اللي بيبعت البث او الداتا سواء كان اوديو كان فيديو كان اي حاجه من الكلام ده. الكابل ميديوم دوت ماست بي يوزد باي اي اس بي لو انترنت سيرفيس بروفايدر، وبيبقى له اشتراكات وفيز بتدفع. Now we will discuss another technology on the internet category which is called wireless. Wireless technology. الوايرلس تكنولوجي ديت يا جماعه wireless uses unlicensed radio spectrum to send and receive data. The unlicensed spectrum is accessible to anyone who has wireless router and wireless technology in the device they are using. دي طبعا الطيب بتاع الوايرلس او البث الهوائي ده بيستخدم باي حد على بموجات الراديو تقدر تستقبله، بس له ليميتيشن انه ايه ما تقدرش تزود عن مسافه 100 فيت 100 قدم تمام. اكتر من كده لا، عاوز بقى تصريح وعاوز حاجات تانية. طب في تكنولوجيز للوايرلس اكتر من المسافة دي؟ في عندنا municipal واي فاي اللي هي شبكة اتصال لاسلكية على مستوى مجلس المدينة او البلد، في واي ماكس، في ساتلايت انترنت. ساتلايت انترنت دي عاملة زي اللي احنا التكنولوجيا بتاع الفاست اللي اتكلمنا عنها. المنسيبال واي فاي دي عاملة زي دي بتبقى عبارة عن شبكة بيعملها مثلا الجهة الحكومية، المحافظة، البلد، مجلس المدينة اللي في عشان اكسس خدمات في الغالب عامة زي المطافي، الإسعاف، اشتغل شغل على مسافات بعيدة وتمام، يعني اللي هو التلي وركرز اللي هو الموظفين بتوع مثلا سي مجلس المدينة او المحافظة يعملوا شغلهم من البيت او من اماكن بعيدة، بيشتروا وايرلس مودم معين وبيقدروا يكومنيكيتوا بال municipal واي فاي ديت ويقدروا
يعملوا شغلهم من الأماكن دي. طبعا الأعلى من التقنية بتاع الواي فاي المنسيبال واي فاي واي ماكس، البوت باند بتاعها أوسع، اللي عملت الستاندرد بتاعها اي تريبل اي واسمه اي تريبل اي ستاندرد 802.16، والواي ماكس دي هاي سبيد تمام. بتحتاج طبعا سبسكرايبنج انك تشترك فيها، وبيحتاج ايه اجهزه معينه ورسيفر معين وسبيشال انكريبشن كود، بتسمح بلحد مسافه 30 مايلز اوف زير لوكيشن تبقى تقدر تكومينيكيت، وطبعا بيبقى في تاورز خاصه بالواي ماكس عاليه. اخر حاجه الساتلايت انترنت، ودي بتستخدم رولر يوزرز اللي هم الناس اللي في القرى والاماكن اللي صعب يوصل فيها الدي اس ال، بيبقى نوت افيلابل، فساعتها الاماكن النائيه زي الواحات وسينا والبعيده ممكن استخدم فيها تكنولوجيا الفاست اللي هو فكره ساتلايت وطبق ودش وفي راوتر وبيكونكت اللي اتكلمنا عنها قبل كده. دول these are the three ways to communicate using wireless municipal Wi-Fi, WiMAX and satellite internet. 3G/4G cellular. Another way to make a communication to the WAN is using 3G/4G technology. As you know that this technology is used by your SIM card in your smartphone, so you can access the internet or access any site or access any app from this technology. Okay. يا جماعه التكنولوجيا دي موجوده اللي هي في خط التليفون، اللي هي فكره الباقه، انك بتعمل باقه على الانترنت وتكونكت على شريحه السيم. عندنا الثري جنريشن والفور جنريشن ودلوقتي الفيفث جنريشن، كل واحده لها باند ويتس طبعا، اعلاهم دلوقتي الفايف جي تمام، بس موجود عندنا دلوقتي وماشي في موبايلاتنا هو مين تكنولوجيا الفور جنريشن. دي برضو تقنيه ان انا بتصل او باكسس داتا او ممكن اتوصل باماكن بعيده من خلال مين الموبايل بتاعي، وطبعا في تاورز او الانتنة اللي هي بتقوي السيجنال اللي بتبقى منتشره موجوده فين في البلد او المنطقه اللي انا بتكلم فيها. في بي ان تكنولوجي، فيرتشوال برايفت نتورك تكنولوجي. Security risks are incurred when teleworker or remote office worker uses bandwidth, broadband service to access the corporate WAN over the internet. To address security concern, broadband service provide capabilities for using VPN connection to the network device that accept the VPN connection which is typically located at corporate site. معنى ايه الكلام ده؟ دلوقتي في خطر انك تتعامل اساسا مع الجزء الكاتيجوري اللي احنا فيها اللي هي شبكة الانترنت وهي السكيورتي. وده طبعا لما خصوصا اما تكون بتشتغل من على بعد او بتاكسس الشركة بتاعتك من على بعد وفي داتا. فساعتها الحل ان انا استخدم the solution is to use VPN. VPN is an encrypted connection between private network over public network. Such as the internet. Instead of using a dedicated layer 2 connection such as leased line, VPN uses virtual connection called VPN tunnels which are routed through the internet from the private network of the company to the remote site or employee host. يعني الكلام ده يا جماعة دلوقتي في خطورة ان الداتا دي تتاكسس لان انا باكسس عن طريق الانترنت، يبقى الحل ان استخدم ال virtual private network، وده بيعمل لي secured encryption وبيشفر لي الداتا وبيخلي لي اقدر اعمل فيرتشوال كونكشن اسمها VPN tunnels. VPN tunnels دي جوه مين الانترنت كده زي النفق اهو، ده مثال كده اقدر ابعت داتا في شبكه الانترنت ومتشفره محدش يقدر ياكسسها ولا يقدر ايه يعرف فيها. طيب what are the benefit of using the VPN؟ cost saving, security, scalability, compatibility with broadband technology. And this is another question that I can ask you in the exam, but what are the advantage of the VPN and what are the two types of the VPN access? Okay, cost saving, security, scalability, compatibility with broadband technology. Okay, tamam. And what are the two types of VPN? Site-to-site VPN and remote access VPN. Site-to-site like here, remote access like here. You can log on as a teleworker using a software which is called VPN client login. You enter username and password, then a virtual connection is established and secured using on the internet. حضرتك عندي ممكن اسألك ايه هي مميزات ال VPN، ممكن اسألك كمان ايه انواع ال VPN. ف site to site VPN اهو اللي هو بعمل connection اهوت باستخدام VPN tunnel ما بين router وراوتر، وابتدي ابعت الداتا والداتا تبقى متشفرة ومتأمنة. طيب النوع التاني اللي هو remote access VPN،
اللي هو في الصورة التانية ديت، ان انا بعمل ايه، انا تيلي وركر بشتغل من على بعد باللاب بتاعي، بنزل ابلكيشن برنامج معين اسمه في بي ان كلاينت لوجن، بدخل يوزر نيم باسورد، بيكومنيكيت بالكوربوريشن بتاعي او الشركة بتاعتي، وبيبتدي يعمل الكونكشن ديت، والداتا اللي تتنقل بتبقى سكيورد ومتشفرة. بكده خلصنا التري. اخر موضوع هنناقشه في الليكتشر بتاع النهارده ونقفل بيه الشابتر ان شاء الله، choosing a one-link connection. Now we have finished all the three about the two solution of the connection, the private option and the public option, which means the internet. Now we'll discuss the last topic in this chapter, with how to choose a one-link connection. You have to answer set of questions. The first one, what is the purpose of your WAN? Second one, what is the geographic scope? The third one, what are the traffic equipments? Okay, in each question we have some branched question or sub questions we can ask. For example, for the first one, what is the purpose of the WAN? There are a few issues you have to consider. Will the enterprise connect local branches in the same city area, connect remote branches, or connect to single branch? Will a WAN used to connect internal employees or external business partner and customer, or all three? Will the enterprise connect to customer, connect to business partner, connect to employees, or some combination of this? Will the WAN provide authorized users limited or full access to the company intranet? I'll translate. يقول لحضرتك وانت بقى بعد ما خدنا التكنولوجيز اللي فاتت وانواع الكيبوردز وانت بتعمل وين، لازم هستخدم اني تكنولوجي بناء على اي قرار؟ ده على مجموعه اسئله ومجموعه مواضيع هنحددها. زي اول حاجه، ايه الهدف من الويب بتاعتي دي؟ طيب يعني ايه الهدف من ما هستخدمها في ايه؟ هل فلازم تاخد في اعتبارك الاتي، هل الشركه بتاعتك هتكونكت بس لوكال برانشز في قلب السيتي؟ فده لو مناسب له تكنولوجي كذا وكذا. لا ده انا هكونكت بريموت برانشز، لا ده انا هكون نكتب سنجل برانش، يبقى كل واحده من دول لها التكنولوجيا المناسبه لها. طيب هل الوان دي اللي هتستخدم هكومنيكيت انترنال امبلويز، ناس في الشركه عندي، ولا اكسترنال بزنس، ولا شركاء عندي بارتنرز، ولا كل الانواع دي؟ ده سؤال. لو جاوبت على السؤال ده ولا لا، بيزد عليها تحدد التكنولوجي. طب هل الشركه بتاعتي دي هتكومنيكيت بالكاستمرز والبزنس بارتنر والامبلويز وحاجات ثانيه؟ هل الوان بروفايدر دي هتخلي يوزرز اوثرايزد وناس ليميتد اكسس؟ كل دي اسئله لازم اجاوب عليها، عشان بيزد على الكلام ده كله هقدر احدد انهي تكنولوجي مستخدمه. What is the geographic scope? This is the second question. There are few issues to consider. Is the one local, regional, or global? Is the one to one, single branch, one to many branch, or many to many, or distributed? دي برضو اسئله. هي متوزعه الشركه بتاعتي فين؟ ده كلها في مصر، ده في مصر والسعوديه، ده في مصر وامريكا ومش عارف لندن. كل دي فالعلاقه هتبقى 1 تو 1 ولا 1 تو برانش، عشان كل واحده ممكن استخدم التكنولوجي السيتا كلها. وات ار ذا ترافيك ريكويرمنت وذ امبورتنت كويشن. يعني ايه الترافيك؟ الداتا اللي هبعتها، هل هي فيديو، اوديو، لارج فايل، ستريمينج؟ وات ذا فوليوم اوف ترافيك؟ طب حجمها ايه؟ فويس، فيديو، داتا، تبقى محتاجه يعني باندويث عاليه. الكاباسيتي بتاعتها، الوان كونكشن، الاي اس بي، الكواليتي اوف سيرفيس، جوده البيانات، انا ببث فيديوهات يبقى لازم تبقى توصل اون ديماند ولا في ديلي. وات ار ذا سكيورتي ريكويرمنتس، كل الايشوز دي ماست بي هاندل. وات ذا اذر، شود ذا وان يوز برايفت او بابليك انفراستراكشر. ده سؤال لازم اجاوب عليه. طب انا عشان اوصل للبرانشز بتاعتي هخدم استخدم انهي سوليوشن من التري، البرايفت ولا البابليك؟ كل واحد له مميزاته وله عيوب. زي ما قلنا، برايفت انفراستراكشر بي اوفر ذا بيست سكيورتي اند كونفيدنشاليتي، whereas the public internet infrastructure be offers the flexibility and the lowest cost. اللي ابو انترنت ببلاش، لكن التاني اللي انا هدفع فيه ده كوست، بس بيوفر لمين؟ السكيورتي. فانا هختار مين فيهم؟ The choice depends on the purpose of WAN، الهدف من الوان، the types of traffic، الاسئله اللي احنا سالناها في السلايد اللي فاتت، it carries، and the available operating budget، الميزانيه بتاعتك قد ايه؟ هي كل ده اللي هيحدد لي هتستخدم اي حاجه من ايه من دول. طيب لو انت استخدمت البرايفت وان should be dedicated or switched، هتبقى dedicated least line، ما احنا قلنا 3، ولا switched real time high volume transaction have special requirements، الحاجات اللي عايزه توصل في التو اللحظه لها requirement معين، وساعتها it's best use mean the dedicated line او least line such as traffic flowing between data centers and the corporation head office. لو عندي داتا من البنك المركزي، البنك فرعي، بتتبعت على طول، فده محتاجه least line.
If the enterprise is connected to two local single branch, the dedicated leased line could be used. However, the option become very expensive for when connecting multiple offices. In this case, switch connection هيبقى بي better. طب لو عندي أكتر بقى من مكتب وفي أماكن بعيدة يبقى مش هينفع الليست لاين هيبقى مكلف يبقى ساعتها السويتش كونكشن هي المناسبة. طب لو أنا اخترت السوليوشن if I choose to use public WAN which types of VPN used or required if the purpose of the WAN is to connect to a remote office هدف إن أنا connect أو site to site VPN يبقى ساعتها البيست تشويس إن أنا استخدم إيه site to site VPN. To connect teleworker أو customers أو remote access البيتر اوبشن ساعتها لا ان انا ممكن استخدم ايه application أو user name و password اللي هو الاوبشن التاني او النوع التاني. Which connection option is available locally الحاجات هل VAST اللي متاح ليا هل DSL what is the cost available for the connection option ايه cost التكلفة اللي معايا وانا معايا فلوسها اللي تغطي الكلام دي كل ده لازم اخده في اعتبار I have to take and consider when choosing the WAN link connection. ده lab activity. شكرا لحضراتكم كده خلص.